السلام علیکم، میں ہاں ملک یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ملک آفیشل۔ تے ساݙے جلدی جلدی ونڄ تے چینل کوں سبسکرائب کرو۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ تے اڄ جمعے دا ݙینہہ ہے، ویندے پئے سے جمعے تے، جمعہ وی پڑھدے سے۔ تے تہاکوں ساݙا قاری ہے، اوندی وی تقریر سݨیندے سے انشاءاللہ۔ تے ساݙی ویڈیو دے نال رہ ونڄݨے۔ اساں فائنلی جمعے دی تیاری ہے تے ویندے وی پئے سے۔ اے ساݙی محلہ ہے، ڳلی ہے، اوندی ویڈیو تہاکوں وی نال دے نال ݙکھن۔ اساں ہݨ نال دے نال، کیونکہ ٹائم تھیا ودے، ساݙی مسجد 1:45 تے جمعہ تھیندے، تہاݙا پتہ نہیں کتنے وڄے تھیندے، لیکن پڑھدا تے ہر کوئی ہوسی ساݙے حساب نال۔ اساں ہݨ ویندے پئے سے، ٹائم تھوڑا بچ ڳیا، جلدی جلدی ونڄوں۔ اڄݨ مزید سنتاں وی پڑھݨے نا۔ چلو، صحیح ہے۔ اے نبی دی زیارت کرنی ہے۔ ول میں تیرے وزیر سلطنت کنے حال ݙتے نی۔ اوں میکوں 3000 دینار دے بدلے 2000 دینار چاہیے۔ اوں آکھیا، یار، میں ایندے وچ حصہ ملاواں، اتنی برکت تے ہے۔ جیڑھے ویلے قرض دار آ ڳئے، اوں 3000 دینار ݙتے، میں توں قرضہ گھدا۔ بولے، یوں آکھدا میں جریمہ۔ چوری کیتی، ڈکیتی کیتی، فرار کیتی، انہاں کہتا چوری کیتی، انہاں ڈکیتی کیتی، انہاں فرار کیتے نہیں، نبی سی نظام ضرور پڑھا۔ انہاں کہ اتنی پیسہ تیکوں ملے، تے میں وی ایندے وچ حصہ ملے نا، میں 2000 دینار تیکوں معاف کرے۔ اے ضرور۔ جلدوں کلا پڄدوں جلدے تے ٹھیک ہے۔ ٻاہروں کنے سݙیندوں، سݙیندوں۔ تیکوں کیا ہے؟ آ جلدوں۔ اے عارف۔ عارف، عارف، جلدوں کلا پڄدوں جلدے تے ٹھیک ہے۔ ٻاہروں کنے سݙیندوں، سݙیندوں۔ تیکوں کیا ہے؟ آ جلدوں۔ اے عارف۔ عارف۔ عارف۔